اچھا، ہݨ تہاکوں ایں ڳالھ دا کوئی کائنی پتہ کنفرم کہ کیا ناں ہے صحافی دا، پتہ ہے تہاکوں؟ سید نصر اللہ گڈانی۔ سید نصر اللہ گڈانی۔ کیا آہدا ہے؟ سردار؟ سردار؟ سردار مائے فٹ۔ ایندا مطلب پتہ ہے کیا ہے؟ مطلب پتہ ہے کیا ہے؟ ہاں۔ کیا مطلب ہے ایندا؟ مائے فٹ، سردار مائے فٹ۔ ویسے صحافی آخری ہئی، ہک نمبر ڳالھ کرݨ والا، سدھا سادہ، ڈائریکٹ لواوݨ والا۔ تے اے اوہی دا ڈائیلاگ ہے، سردار از مائی فٹ۔ ایندا مطلب اے کہ سردار میݙے پیریں دے تلے۔ سرداریں دی ٻہوں زیادہ وݙیرہ گیری، جاگیردارانہ نظام دا مخالف ہے۔ لیکن او ہے کہ او آخر اونکوں شہید کیتا ڳیا۔ نصر اللہ گڈانی۔ ختم کیتا۔ نصر اللہ کم اپݨا ہوندے تو کم میݙا اپݨا ہے، اپݨا۔ سو دا ساݙا آخر دے وچ نصر اللہ گڈانی شہید کوں سلام۔ بڑا دلیر، خوبصورت، نڈر اوندا ہک انداز ہے، جیڑھا کہ آخر کار مدد کرے نا۔ پاکستان دے وچ تہاکوں لڳدے کوئی اینجھا دلیر بندہ یا اینجھا نڈر بندہ بچ سڳدے؟ بابا، جو بھی نکلتا ہے نا، حق سچ کی ڳالھ کرتا ہے نا، وہ مارا جاتا ہے۔ کیوں یار، کیوں اے تھیندا پئے؟ او حق نہ آکھے نا۔ ہاں، او حق نہ آکھے۔ آکھدے ہن، سردار آکھدے، جیویں اساں آکھوں ایویں ہووے۔ اچھا۔ اساں دا نظام چلے، اساں کھاؤں، لوگ اساں دے تلے ہوون۔ جیویں آکھوں ایویں کرن۔ اچھا۔ اساں نی غلامی ݙیون۔ ہاں، یعنی کہ ہر کوئی ساݙی تابعدار ہووے، ایویں نا؟ کوئی کوئی جو مخالف تھی ویندا ہے، او انہاں کوں نہ مندا ہے، پھر اوکوں مار چھوڑیندے ہن۔ اچھا، ہݨ تساں میکوں ہک ٻی ڳالھ ݙساؤ، تساں سندھ دے رہائشی ہیوے، سندھی ہیوے۔ ہاں۔ سندھی دے وچ جیڑھے کچے دے ڈاکو ہن۔ ہاں۔ باقیاں کوں تاں چھوڑو، ہݨ اتھاں کوئی رستے نال نہیں ٹپ سڳدا۔ ساݙے ڈی جی خان the daily کوئی نواں خبر آ ویندے، ویڈیو، ڈرائیوراں کوں اغوا کریندے پئن، مسافراں کوں لٹیندے پئن۔ انہیں کوں کیہاں ڈھا پیا کھڑے، کیہاں کار ہے انہیں کوں جو مسافراں کوں لٹیندے ہن؟ تہاݙے کنے نیڑے تھی ویندے، پرے ہے؟ بابا، اے جو ہے نا، اساں کوں پرے۔ پرے کچا؟ ہاں، اساں کوں، اچھا۔ ٻہوں پرے۔ ٻہوں پرے ہے۔ ٻہوں پرے۔ او انہاں دا نظام ہے نا، او قبائلی جھیڑے دے ماما۔ نہ۔ آپس وچ میں قبائلی جھیڑے ہوندے نے، انہیں کوں پولیس تنگ کریندی ہے۔ تیݙی ڳالھ میں منینداں کہ انہاں دے آپس دے ذاتی دشمنیاں ہن، جھیڑے ہن، لیکن ہک ڈی جی خان دا مسافر ٹرک چلا کے ویندا پئے، او تاں انہاں دا دشمن نہیں تھیا، انہیں کوں کیوں پکڑ گھندن، ولا بھتے گھندن، بھنگ۔ او جو لکھل تاں کونی کہ آسودہ ہے، کتھاں دا ہے، کیا ہے، کیا نہیں۔ یار، جیڑھے ویلے چا گھندن، ول تاں پتہ لڳ ویندے جو اے ساݙے علاقے دا نہیں، ساݙا دشمن نہیں، کوں چھوڑ ݙیو۔ غریب کوں۔ غریب کوں چیندے ہن۔ ایویں نا؟ ہاں۔ غریب کوں کوئی پاکستان میں سمجھدا ہی کونی، غریب جݨ ایویں ہے بس۔ اے ہاں تے سچ حق دی ڳالھ کیتی ہے، ایویں تھیندا پئے حساب کتاب۔ کوئی وݙا چاسی، وݙا پوچھل ایویں ݙنڈا ݙیسی انہاں کوں۔ کݙے اے دھاڑیل ہن، کݙے امیر کوں چاتن؟ کہیں امیر دا میں نہیں سݨیا چاتا۔ سݨے کیڑھے امیر کوں چاتن؟ نہ۔ اے ساݙے غریب ہن، بچے ٻال۔ روزی کریندا ہے۔ اوں کوں چا ویندے، اوں کیا ݙیوے، او بیچارہ مظلوم مانی کیا ݙیوے، پیسے ان کے پاس ہے؟ او تاں کٹ کٹ کے اوکوں وچ آیا پیا، فائراں ماری پئن کے۔ 1000، 1500 کمائے ویندا ہے۔ بچے غریب بندہ ہے، او پیٹ کانی پال سڳدا، او کݙاں ݙیسی نا، پیسے منگسی تاں۔ ݙیسی۔ اصول تاں اے ہے، ݙیکھو نا، اگر انہاں دے وچ کوئی ہائی غیرت، کوئی ظلم دے مارے ہوئے ہن، تے کہیں امیر نال متھا ݙیوے نا، وݙیرے نال متھا ݙیوے، انہیں دو ویندے نہیں سرداریں وݙیریں دو، غریب جیڑھا ویندے رستے نال اوکوں چا گھندا۔ اوکوں چاہندے۔ اے تاں غلط ہے، زیادتی ہے نا اے۔ زیادتی تاں ہے نا، او چاہندے غریب، او غریب دی کوئی پاکستان میں ویلیو ہی کائنی۔ ادا ڳالھ چھڑی ہے نصر اللہ گڈانی صحافی کنے، تکو ڳالھ لڳی ہے کچے دے ڈکیٹیں دا، جوانیں دا تبصرہ سݨے وے۔ تو تہاݙے سامݨے اے بھرا سندھی بھرا ہن، اے نہیں کہ اے کچے دے ہن، لیکن انہیں کوں خبر ہے کچے دا کہ کچا کینجھا علاقہ ہے۔ ایں بھرا دا آکھݨ ہے صرف غریب کوں چیندن، ظلم غریب تے کریندن، پیسہ منگدن۔ جیڑھا ݙیوݨ، اچھا، جیڑھا بندہ نہ پھر سڳے، پیسے نہ ݙے سڳے، اوکوں مار سٹیندن۔ مار سٹیندن۔ مار سٹیندن۔ پیسے نہ ملسن، وار ایویں تاں نہ چھوڑیندن۔ اچھا۔ کݙیں تے سݨیا تے کو وݙیرے دا کوئی کیندا چاتن؟ نہ۔ میں تاں نہیں سݨیا۔ نہ، نہ۔ غریب ہی صرف چودے۔ غریب سارے۔ کݙیں سݨی تے امیر بندہ، وݙیرے دا، کیندا امیر دا پتر، وݙیرے دا موا۔ نہ۔ سݨی کݙیں؟ نہ۔ صرف غریب۔ غریب۔ اے ظلم ہے۔ غریب ہے۔ ظلم ہے۔ قانون کانی۔ قانون کائنی۔ انصاف کانی۔ کشے کائنی۔ ݙینہہ دا بندے کوں مارن، اوکوں آݨے، صحافی کوں ݙینہہ دا مارن۔ نصر اللہ کوں نا؟ ہاں، نصر اللہ گڈانی کوں ݙینہہ کوں مارن۔ کہیں کوں پتہ ہی نہ لڳا تاں کیں ماریا، کجھ نہ پتہ، ݙینہہ دا۔ اچھا، تساں جو میکوں اے ݙساؤ، تساں ہݨ دیار غیر اچ ٻیٹھے ہو، غیر ملک اچ ٻیٹھے ہو، اے اپݨا ملک نہیں سعودی عرب۔ ہاں۔ کݙاہیں ایں ملک دے وچ وی تہاکوں اینجھا چیز جو اندازہ تھئے کجھ اینجھا تھی سڳدے؟ کشے نہیں تھی سڳدا نا۔ اے تاں جبل میں ہکڑا کلہا بندہ رہے نا، کلہا۔ پہاڑ دے وچ، جبل۔ ہاں۔ پہاڑ تے۔ ہاں۔ او کشے نہ تھیسی۔ کلہا بندہ رہے۔ کلہا بندہ رہے۔ کشے نہ تھیسی۔ ہاں، اساں پہاڑ اچ 5، 5، 6، 6 سال رہے، کݙیں اساں نال واقعہ کائنی تھیا۔ اتھاں سعودی عرب ہاں، کݙیں نہ تھیا۔ اے داداگیری جو آکھن اے تاں سرداراں دی اے، وݙیریں دی اے، اے پکا نظام ہے۔ وݙیریں دے نے۔ سعودی دا پکا نظام ہے۔ پکا نظام جو ہے، لیکن اتھاں انسان محفوظ ہے، کیوں پاکستان کوں ایویں نہیں کریندے پچھے؟ محفوظ ہے، اتھاں محفوظ ہے۔ او پاکستان اچ ماما محفوظ کونی ڳئے۔ او بس او آندے نے، او وچارے غریب۔ اتھاں داداگیری ہے نا، امیر اتے، غریب اتے۔ ہاں۔ اتھاں دا نظام کائنی، جیڑھا غریب ہے، اے جو ڈاکو لوگ ہن، او سوچ سمجھ کے اٹھاندے، غریب لوگ ہے، مسکین ہے، کیا کمائیندا ہے، اپݨا ٻچہ چلائیندا ہے، میں اینکوں چاتا، اے کیا ݙیسی؟ اچھا، ہݨ تساں آخر دے وچ کوئی ڳالھ کرݨ چاہندے ہو سندھی زبان دے وچ، کچے دے ڈاکوئیں کوں کہ ایں کم کوں چھوڑ کے کوئی چنڳا کم کرو، کیا آکھݨ چاہندے ہو؟ آکھ توں جیڑھی اے کم، ایہو کم چھڑے ڄانے۔ اچھا۔ پنهنجو حق حلال روزي ڪن، غريبن کي نه کڻن. کڻن آسودي کي. ها، ظلم نه ڪن. صحافي جو ڪهڙو ڏوهه هو، ان کي ماري ڇڏين. ائين نه ٿئي، ڌاڙيل آهن يا اهي آهن، اهو ڪم نه ڪن. گودا، توں کوئی ڳالھ سندھی اچ کریں؟ مان اهو ٿو چوان ته ڏسو، غريب آ ويچارو، پنهنجي مزوري ڪري ٿو، محنت ٿو ڪري، پنهنجا ٻچا هلائي ٿو، انهي کي غريب کي نه کڻن. غريب سان معنيٰ جيڪا سو ظلم نه ڪن. سمجهي، انهي کي ٻڌي زنجيرن ۾ هي هو ٻيو ٽيون، اسان سمجهون ٿا هو معنيٰ ڌاڙيل ني هر ڳالهه آ، هو به 5 رپيا هنن کي به کپن ٿا، پر کڻن آسودي کي کڻن، وڏو جيڪو معنيٰ زميندار آ اوڙي کي کڻن. ته انهي مون 5 رپيا ملن هنن کي يا ڇا، جو غريب آ، جيڪو سڄو ڏهاڙو تنگاري ٿو کڻي، 1000، 1500 ڪمائي ٿو، پنهنجا ٻچا ٿو هلائي، انهي کي کڻي وڃن، وڃي انهي کي بند ڪن ته پويان انهن جو ڇا حشر ٿيندو؟ هڪڙي جي ڪري پويان ست اٺ ڀاتي کائڻ وارا، اهي ڪاڏي وڃن ويچارا مسڪين. تيڏا ڪوئي ڳالهه ہے آخر سندھی؟ اسان دا ڳالهه اهو آ سنڌي ۾ ته اسان به ته غريب آهيون نه. اسان به ته غريب آهيون. اسان به جيڪو آ ننڍي عمر ۾ ٻاهر نڪرون ٿا، ڪمايون ٿا، گهر ٿا هلون. ڌاڙيل به وهي سان آهن مطلب. ڏڍا آهن، هٽا ڪٽا آهن، ويهي کائن ٿا. نڪرو ڪاڏي ڪمايو کائو، ڇا آهي توهان کي غريبن ۾ هٿ اچي ٿو پڪڙي، انهن جي ڳچي ۾ ڦاهو وجهون، کايون ويٺا آهن انهن مان. ٹھیک ہے سنگت، تہاݙی مہربانی، کمال مہربانی۔ ادا میں آخر دے وچ سرائیکی اچ آکھ چھوڑینداں، دھاڑیل بھراؤ تہاکوں دنیا ٻہوں وسیع ہے، اگر حق حلال دے پاسے نکل سڳدے ہو تاں نکلو، غریبیں کوں تنگ کرݨ دے بجائے ذرا ہک مشقت کرو، مزدوری کرو، جان کوں ذرا ہک تکلیف ہوسی، تہاکوں محسوس تھیسی جو پیسہ اصل اچ اندا کیویں ہے۔ بندے کوں اغوا کرݨ اچ آسانی نال اندے یا جیڑھا جنہیں کوں اغوا کریندے ہو انہاں کنے منگدے ہو او ٹھیک ہے، یا اپݨا کما کے کھاندے ہو او ٹھیک ہے۔ خوش رہو، اپݨا ٻہوں سارا خیال رکھو، اللہ نگہبان، اللہ حافظ، شکریہ۔